رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو ارشاد فرمو اد دنیا حلوت خضیره فرمو خدای تعالی یوسی دنیا برو یا دنیا اسمن توی بساین آو اد دنیا حلوت خضیره رسول محترم صلی اللہ علیہ وسلم فرماون حلوا اد دنیا اسمن چو چٹا میٹھا آسمان چو چاشنی آسمان چو شیرینی تہدی خاطر خضرا اور یس یہ دنیا چھو تہ گچھو یہ دنیا یم سات تہ وچھن ٲسیو یہ چھو پر رونق دنیا پر بہار دنیا یہ دنیا باشو تہ سرزب سرسبز و شادا وان اللہ مستخلفکم فیہا ایم پت فرماؤں رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ دنیا یس من سٹھا مٹھاس آئی تھاؤن یس تہ سرسبز و شاداب باسے وان اللہ مستخلفکم فیہا خدای تعالی چھو تہ آس دنیا اس من بنائیو تہ خدای تعالی ہن بحثیت خلیفہ اکہ امتحان خاطر فینظر کیف تعملون اور خدای تعالی سہ یہ وچھن کہ تہ کت کن کرو ات دنیا من عمل تہند کرتوت کیا تہد عمل کیا تہد وتن بہن کیا ام پت آئی نشاندہی کر فتقو دنیا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو کہ خدای ذوالجلال چھ فرماون فتقو دنیا آپ روزو امہ دنیا کے حوالہ روزو سٹھا محتاط وتقو النساء اور اس دنیا من چھو اخ سو چیز یس زن طبقہ خواتین چھ ونا وتقو النساء فرموک امہ طبقہ نش روزو محتاط تو ہوشیار فإن اول فتنة بني إسرائيل كانت في النساء تكاد بني إسرائيل هم يوزن قدنش آزمائش تا امتحان آو کرنا ساسو اس خواتينا نهندي حوالي آئي تم آزمائش مز مبتلا کر بارا رسول محترم صلى الله تعالى عليه وسلم فرماونا سجيس مبارك اسمان فرماو كيف انتم اذا طغى نساؤكم تم وچ کیا آسہِ تہند حال تہند دینچ کیا آسہِ حالت تہند عقبہچ کیا آسہِ حالت تہند اخلاق و کردارچ کیا آسہِ حالت اخلاقی پستی من کتیا ٲسِو تہ گریمی اذا طغى نساؤكم یم وز تہند خواتین آسن سرکش گمت چنانچہ یتہ رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم یہ امت باخبر کر ین والو فتنوں نش ین والو حالاتوں نش جرا چے چھ وچن حدیثن من چھ باقاعدہ اک باب قائم حاصل کرنا آمد کتاب الفتن یس من رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم قیامت کے صبح استائی ین والن فتنن تا آزمائشن تا مشکلاتو مصائبن ہن نشاندہی کر صرف آئین یمن آزمائشن ہن نشاندہی یوت کرن کے بلکہ امک حال تے آئی تجویز کر چنانچہ یوزن طبقہ خواتین یوزن چھو یہ چھو اسلام امتیاز کہ اسلام ترون سکا شعبہ زندگی ہن سکا شعبہ یس مزن رسول محترم صلی اللہ تعالی علیہ وسلم ہندی اسوہ حسنہ ذریعے یس ملت رہنمائی آئی کرن چنانچہ کس حدیث مبارکہ سن فرموک ترکتکم علی المحجۃ البیضاء فرموک کہ اے میانی امتیو تہ چھو مے اکس واجہ روشنی پہ اکس واجہ حجتس پہ ترومت لیلوہا کنہاریہا آت دینس من چھو نا کان گوش سو یو چھپی تھا چھے
لیلها کنهارها امیک دوسرا سکونی لا یجیغ عنها الا حالکن امی دین نیست امی حجت نکاچ سویو دلن وول الا حالکن یمیس صبح خلاکاچ سابدون چنانچا اسلام کیا سو تعلیم اشکران اسلام کیا سو وران کہ یس زن طبقہ خواتین یس زن چھو اور آت یس کلیدی اہمیت اکس معاشرس مز آسان چھے چنانچہ اسلام چاہشی گوڈنیس ہدایت دیون اسلام چھو تیمن سارنی دروازن بند کرا تیمن سارنی وطن بند کرا تیمن سارنی وطن تو تیمن سارنی اقدامن بند کرا یم اقدام زن کنی فتنس کناشن پاکناوان چنانچہ یچن قرآن مجید اشی